تەوەری دۆمان تایبەتە بە گرنگی کەتی گەشت و گوزار لە هەرێمدا بە سوپاسەوە لە شاری زاخۆ بەڕێز چیا ئەمین بەڕێبەری گشتی گەشت و گوزاری زاخۆمان لەگەڵایە. کاک چیا بەیانیت باش سوپاس کە کاتی خۆت بە ئێمە بەخشی با لەوە دەست پێ بکەین. تا چەند گرنگی با کەرتی گەشت و گوزار دراوە لە هەرێم بەگشتی و لە زاخۆ بە تایبەتی؟ بەڵێ بەیانی باش زۆر سوپاس بۆ تەلەڤیزیۆنا کوردسات نیوز. هەڵبەتە زاخۆ ئێکشوان دەڤەرایە و سەر ئاستی هەرێما کوردستانê گرنگیەکە تایبەت هەیە بۆ یەکێک و زاخۆ باژێرێکی استراتیجیە کەوێتە سەر سنوورە سێ وڵاتە تورکیا و سووریا و عێراق. هەڵبەتە پشتی کو ئەم بێژن پەیرەوکردنا سیستەمê ئیدارên سەربەخۆ ئێکشوان دەڤەرەک و زاخۆ بوویە تەجروبە ئیدارە سەربەخۆ و حکمێ 2 ساڵ و بێژن هەفت هەیڤا زاخۆشیایە قۆناغەکە geleka bertenga geştyarî biçîta qûnaxeka gelek pêşketî ev jî vedgeret bû wêyekî ku ew karname û bername kabînane heye ser astê geşt û guzarê hatiye plankirin bû yekê geşt û guzar biçîta qûnaxeka dî. Bêguman ew planet hatîne dariştin ser astê desteya geşt û guzar plana 8 salî meşiyaya ku mawayekî kêm da rolekê baş bigirîn çendekî şu an planet me bêne cêbecêkirin. Zaxû taybetmendiya xwe bû geşt û guzarê vedgerit bû çend xaleka yekî şu an xalek û serçavê here pês zaxû bajêreke af lê hebûye xabîrê zaxû yekî şu an serçavê hêze bû yekî ku em bişin pitir geşeyê geşt û guzarê de bigirînin. Ew planêt ku ser astê îdara serbexû û hatîne dariştin zûrbeya wan plana tanûkê hatîne cêbecêkirin û xweşhalî ve ew hewl û mandîbûna ku ew layanê peywendîdar û bi serperiştiya taybeta serpereş îdara serbexûya zaxû ku me fikir wêyekê kir em vî bajarî bibine qonaxeka diya geştyarî xweşhalî ve jî ew hewlêt me ew planêt me tanûke rengekê zûr serkeftiyane çûne serîn. بەڵێ کاک چیا لە زۆربەی فێستیڤاڵ و بۆنەکاندا تەشی لەوە کراوەتەوە کە باخی زیاتر گرنگی زیاتر بە ناوچە گەشتیارەکان بدرێت لە ئیدارەی سەربەخۆی زاخۆ بە تایبەت کۆڕنش و پردی دەلال لەو بارەوە چی کراوە؟ بەڵێ پێش سێ ساڵە ڕاستیژی ئەم بێژن ku ew giringiya ew timûhêt me hebûyne me viyaya ku em xabîrê zaxۆ ew planê li ber destê me ku em vî xabîrê bikene kornêş me nedişiye belê piştî zaxûbiya îdare hewlên cidî hatine dan plan hatine dariştin ser astê îdara serbexû ku planeka 4 salî li ber destê me ye. Qonaxayekê bi dirêjeyê kîlometrekê ev kornêşe ketet xizmeta geştyarê de û şiya rengvedaneka geleka baş erênî ser astê Iraqê vedet bûye egerekê pês ku zaxû milmilanê li hatina geştyara li gel parêzgehên qwet mîna Hewlêr û Silêmanî biketin. Ev ji rastî karê rojekê nebûye. Berwêyekê planêt me û bernamê me projêt me li xabîrê zaxû berdewama qonaxa duê Etişin bêjim dirêjeya 3 kîlometra ev kornîşe dikevit et xizmeta geştiyan da qonaxa siyêj heye. Wate fikir ew ye ku serkêşiya pira delal wekî bêjin hîmayê û hîma û simboleka geleka giring li hemî cîhanê Iraqê bi dirêjehiya vî xabîrê senterê zaxû da plan ew e ku bite kornêşek û hizira me ew e ku em bikine dirêjtirîn kornêş li ser astê Iraqê. Belê ev yek xalên ku em gelek giringî pêden em li zaxû li pêştir mumkin hat demê geştyara qesta zaxû dikirin sê-çar cihên destnîşankirîn belê ev rûke hikmê ew projêt me encam dayîn zaxû geleka zengîn e mehlem û cihên geştyarî ku giringiyeka baş pê hatiye danê nebtinê li senterê bajarî belê belkul sinûrê qeza batîfa û سنوورê nahiya derkarê ku ew deverene deverên çiyayî ne cihên geştyarî gelekî giring lê hemîne. بەڵێ کاک چیا ئاشکرا ئێستا وەرزی گەشتیاریە بەڵام هوتێل کەمە لە زاخۆ لەو بارەوە چی کراوە بۆ چارەسەرکردنی ئەو کێشەیە بە تایبەت کە گەشتیار لە باشوور و ناوەڕاستی عێراقەوە دێن
لە باکووری کوردستان لە ڕۆژهەڵات لە وڵاتانی دەوروبەردێن بەڵێ كاكا كم أسحست كم 2000 إشارات الصالة البري شهر 11 بدم زاخو بحكم هنجي قصب وكيد بيجن بهسترين قصب يكون رجا بتريا اوتيل وموتيل لها بينا نزيك تشل اوتيل زاخو هبين توي دميدا يعني اتشين بيجم هنجي منافسه سنتري باريزغا دو كتكر بله پشتی شهر 11 گلک گورینت سلبی بسر واسع گشتیاری دهات زاخوی شون دفره بی قربانی کا زیاده دا هم شهر 11 و هم قیران آبوری هم شهر چکدارین پاک که گل حکومت ترکیه زاخو و وقت بیژن یک شوان باجرا یعنی پسترین باجر بکو بیا قربانی به چنده برای که روز بروجه کو رجا اوتلا برف کمبینی هات خاره بله خوشحالی و پشتی زاخو بیا اداره کو حکمی او پروژه البردستیت ما امتشین بیژن روز بروجه رجا وقت بیژن جماره هتل زیادت بتن اف هتل پیش وقت هتل خدا خسین ابرو که همی هاتینت میدان دا و دوام پتری ده هتل چهارستیره و گفت زاخو چند بیشتر حتی دو ماهی سال دیگه هفنات خدمتا کرد گشت و گذاری دا خالا دل خوش کرد کو پیشتر هتل پنجستیر نبوینه ولی اف پلانامه درشتی حتی سالابت پترش پنج هتل پنجستیر دل زاخو بن او تختیه هاتنا گشتیار او پلانامه درشتی اتشین بیشم کو جماره وان هتل دشیتن اوان گشتیاری کو افریقا پلانامه دا سردان زاخود کن دی او جاها بتن کو گشتیار لی بن باشە کاکچیا ساڵی ڕابردوو دیدارێکی گەشتاری لە ئیدارەی سەربەخۆی زاخۆ بەڕێوەچوو دەرەنجامەکانی ئەو دیدارە ئایا ئەم دیدارە کاریگەری هەبوو لە سەرکەرتی گەشت و گوزار بەتایبەت لە شاری زاخۆ و دەوروبەری زاخۆ هەڵبەت زاخۆ پشتی بیا ئیدارە سەربەخۆ ناحیە باتیفە بووە قەزا مەلوێرێ هەزر کرد و حکمێندێک و او ماستر پلان ابو باتیفاتی تا دارشتن پترش هفتی ساده دورکا گشتیاریه مگلک گرنگی دا برای که ما فکر کرد که ام قضا باتیفا کنت پلانت خواهد گشتیاری دا سردان اوان گروپ و کمپانیت گشتیاری نوراس و باشور عراق قصدا میکن ام رابین مدیداره که گشتیاری ریخستن که پترش هشتی کمپانیت عراقی و گلدام و دزگایت میریین گشتیاری الباطی هاتنا دعوت کردن و خوشبختانه و دیدار که گلک سرکفتیانه بیم و دیسان جو پشتی جشن اف دام دزگاه دینا داخواست کردن بو زاخو و تم پلان دارشتیه عملوی بارینه که قضا باطیفا پشتی وی دیداره چویت قناق که دیده یعنی باشترین نمونه در انجام پلانت ما رجاء گشتیاره گلک صد زاخو زیده بینه لپارسال رجاء گشتیار 500,000 درباز کریل سال نورمال بیشتر 2013 و 12 و 11 پیش شهر 11 رجاء گشتیار الوی باجری 120,000 درباز ندبو و پشتی قیران آجی پراستی و پشتی زاخو بیایی داره سابقو یعنی چوت قناقه که دیده برای که پلانت ما دارشین امید بین رجاء گشتیارا گل زیده بینه داره بله برای چه امین برابری گشتی گشت و گذاری زاخو سپاس لشاری زاخو لگل ما بود